نئون آباد شهر جي پٽن کان پيار ۽ پريت جهڙي محبوب دوست ۽ نئين ٽهي جي سمدر قلمڪار ۽ تمام بهترين ايڊيٽر ادا ساجد علي مهر جو خوبصورت انتخاب آهي محمد موسيٰ ڪپري جو هي خوبصورت نظم لکي ٿو ته اوهان جي پور جا بادل اسان جي دل جي ڌرتي تي اوهان جي پور جا بادل اسان جي دل جي ڌرتي تي جڏهن به يار وسندا آهن گهڻا ئي سور وڌندا آهن درد مغرور ٿي اٿندا آهن گهڻا ڏينهن ٿي ويا آهن اوهان جي ديد ٿي ناهي اکين کي چين ڪو ناهي اندر جي شهر ۾ سائين اڃا تائين وسي ٿي تون اڃا وسري سگهيو ناهين ايڏو تون ڇو پري آهين چري تنهنجي جواني کي وساري ڪيئن ڀلا سگهبو اسان جي دل جي دنيا مان ڌڪاري ڪيئن ڀلا سگهبو. سنڌو جي موج جهڙي آن، وٺل برسات جهڙي آن، سٺي ڪنهن ساز جهڙي آن. قسم سان ڪو نه ٿو وسرين، اندر مان ڪو نه ٿو نڪرين، وسارڻ سان نه ٿو وسرين. سمورا واس گلڙن جا، سواء تو يار ختم ٿي ويا، سمورا خواب اکڙين جا، سواء تو يار وکري ويا. اڙي او يار سانولڙا. اڙي او يار سانولڙا، اڃا ٻيجا ٿيا ناهيون، رڳا تنهنجا پرين آهيون، سواء تنهنجي سٺا ماڻهو. اسان جي هن حياتي ۾ رڳو سڃ ئي رهيو آهي. رڳو ڀر ئي رهيو آهي. ڪڏهن تون پير سوري آ، ڪڏهن تون يار اوري آ. سواء تو يار جانيڙا، نماڻو حال منهنجو آ، اياڻو حال منهنجو آ. اچي هاڻي ملي وڃ تون، دلاسو ڪو ڏئي وڃ تون، اچي هاڻي ملي وڃ تون، اچي هاڻي ملي وڃ تون.